السلام علیکم دوستو، میں ہاں محمد رضوان بھٹی، بہاولپور عباس نگر۔ اساں کافی ݙینہاں بعد روہی دا سفر کیتے۔ روہی کراس کریندے کریندے اساں ہک آبادی اچ ونڄ پہنچے ہیں۔ آبادی اچ گݙی ونڄ روکی ہے، گاؤں ہئی، وستی ہئی چھوٹی جئی۔ اتھاں چھوٹے چھوٹے ٻال ساکوں ݙیکھݨ آ ڳئے ہن کہ تساں اے کیا کریندے پئے ہن۔ میں چل تاں سڳدا نہ ہمی، گݙی اچ ٻیٹھا رہ ڳیا۔ کافی دیر اساں تھوڑی دیر رکے رہ ڳئے ہیں، ول ساݙے کول ٻال جمع تھیوݨ لڳ ڳئے ہن۔ لوک وی محلے دار جیڑھے ہن ساکوں ݙیکھݨ لڳ ڳئے ہن، یار اے کون آ ڳئے ہن؟ کتنا، کیونکہ اے تاں ٻہوں دور دی وستی ہے، ریگستان دا علاقہ ہئی۔ اساں ول ہک ٻال کوں سݙے، اوندے نال گپ شپ لئی ہے۔ قدرتی ڳالھ ہے کہ او گپ شپ ساکوں بڑی مزے دی آئی ہے۔ ٻال کھلدے رہ ڳئے ہن، ہسدے رہ ڳئے ہن۔ اساں وی انہاں نال اچھی خاصی گپ شپ لئی ہے۔ پہلے تاں ٻال گھبرا ڳئے، ݙیہدا رہ ڳئے کہ یار میں انہاں کوں کیا آکھاں، کیا جواب ݙیواں۔ تساں ݙیکھ سڳدے ہو سکرین دے وچ، او بیچارہ ݙرا کھڑے، لڳدا ہے کہ اساں اوکوں چاوݨ آئے ہیں۔ ول تھوڑی دیر اساں اوکوں تسلی ݙتی ہے، یار اساں تیکوں چاوݨ کائنی آئے، تیݙے نال ڳالھیں کرݨ آئے، تیݙے نال گپاں شپاں لاوݨ آئے ہیں۔ اوں ساݙے نال گپاں شپاں وی لائن، ڳالھیں وی بڑے پیار نال کیتے سی۔ ݙر ݙر تے جواب ݙیندا رہ ڳئے۔ اے فیاض ہے، سوال کریندا رہ ڳیا، نال میں رضوان بھٹی ݙیہدا رہ ڳیا۔ ایں دوران گݙی دے ݙوجھے پاسوں، ہک پاسوں کیمرہ مین ہے، ݙوجھے پاسوں لوک کافی سارے جمع تھی ڳئے، ݙیہدے رہ ڳئے، پتہ نہیں اے کیا کریندن۔ اڄ کل تاں حالات کائنی، یوٹیوبر بݨے ودن، ہر نواں بندہ یوٹیوبر ہے، کوئی ٹی وی چینل دا نمائندہ بݨا ودے، کوئی کیا تے کوئی کیا۔ اتھاں کہ اے لوک لاٹاں تے ٻیٹھن نا سرکاری قبضے تے، اے لوک ݙر ڳئے نا شاید کہ اے کوئی محکمے والے آ ڳئے ہن۔ اساں ایویں 2، 3 منٹ گپ شپ لائی، انہاں دی منت ترلا کیتے، چاچا آ ڳئے ہک، چاچے کوں بڑی مشکل نال منایا سے، ول او آیا نہیں، ہک ٻیا ٻال آ ڳئے، اوندے نال گپ شپ کیتی ہے۔ او وی ݙر ݙر تے جواب ݙیندا رہ ڳئے، تساں ݙیکھ سڳدے وے۔ اے ماشاءاللہ ٻال 10ویں، اے آہدا میں 10ویں والا سکول ہے اتھاں تک، میٹرک پاس سکول ہے اتھاں، تے میں اتھاں خیر پنجویں پڑھدا پیاں، پنجویں پڑھدا پیا۔ اے چھوٹا ٻال وی پڑھدا ہئی، چھوٹے جئے ٻال نال وی گپ شپ لئی ہے، تھوڑی گپ شپ لئی ہے تے او گھبرا ڳئے، شاید اے کیا آہدن، بھڄ ڳئے۔ اتنی دیر ساکوں ٻئے بندے وی ݙیہدے رہ ڳئے، اساں وی کھلدے رہ ڳئے ہیں، گپ شپ لیندے رہ ڳئے ہیں۔ فیاض بھائی لہہ تے گپ شپ کرݨ پئے تے او ݙر ڳئے، اوں شاید کہ اے ساکوں چیندے ہوݨے۔ ݙردے ݙردے گپ شپ کریندا رہ ڳئے، مگر اوں بس دعا سلام ݙٹھی ہے، کیمرے تے ݙٹھے سی، ول وی اوندا دل نہیں منی جا، او گھبرا ڳئے، ایویں لڳے کہ نویں بندے اساں آئے کھڑے ہیں، اڄ انہاں کوں چا تے بھڄ نہ ونڄوں۔ ایویں کریندے کریندے کھڑے رہ ڳئے ہیں کافی دیر۔ بھئی ول او دعا سلام وی کیتے، اپݨا ناں وی ݙسایا سی۔ تے ول ساکوں سمجھ آ ڳئی، اساں آکھیا ہݨ ٻال رو نہ پوے، ݙر نہ پوے۔ محلے دار جیڑھا دھاڑ پٹ نہ گھت ݙیون، کیا آکھن پتہ نہیں، سارے ٻالاں کوں رڑوائی کھڑن۔ پچھوں ہک ٻیا پروں بندہ ݙیہدا کھڑا ہئی، او ساݙے در آیا نہیں۔ چاچا ہک ݙیکھو گھاہ وڈھݨ ویندا پیا ہئی، او آ ساݙے نال کھڑ ڳئے۔ اساں ایکوں کافی منت کیتی، یار آ 2 منٹ ساکوں ٹائم ݙے چا، 1 منٹ ٹائم ݙے چا۔ چاچا ݙرا رہ ڳئے، ݙرا رہ ڳئے، متاں ایکوں کھا ونڄوں، کھا ونڄوں۔ منت ترلا ایندی ݙاڈھی کیتی ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو، چاچے دی منت ترلا کیتی ہے، توں آ تاں سہی، 2 منٹ ڳالھ تاں سݨ۔ او ڳالھ ہی نہ سݨدا، ݙرا کھڑا ہے کہ پتر میں ݙرا کھڑا، میکوں لڳدے تساں کوئی پولیس والے ہیوے، کوئی محکمے والے ہیوے، جنگلاتی محکمے والے ہیوے، تساں چا نہ ونڄو ساکوں، ساکوں پرچہ ورچہ نہ کرا ݙیوے۔ ول طالب بھائی اے نال آئے کھڑن، اے وی نال انہاں منت ترلا کیتی، ذرا کھڑ ونڄ، کجھ نہیں آہدے، پرے کنوں اشارہ کیتے، ول چاچا کھڑ ڳئے۔ چاچے نے گپ شپ لئی ہے، دعا سلام کیتی ہے، اساں کھلدے رہ ڳئے، بڑا بڑا مزہ آندا رہ ڳئے۔ چاچے دے ڳالھیں بڑے مٹھے تے پیارے ہن۔ ایویں لڳدا ہے چاچا حالی وی پراݨے صدیاں اچ ودے، جیویں ڳالھ کریندا کھڑا ہے نا، تو ݙرا کھڑا ہے، گھبرایا کھڑا ہے، ایویں لڳدا ہے جیویں حالی وی اے پراݨے